السلام عليڪم اوهين ڏسي رهيا آهيو بند ٽي وي نيوز ۽ آئون آهيان اوهان جو صحافي اوچتو مون سان گڏ ڪيمرا مين نابين اڄ اسان جو جيڪو موضوع آهي اهو آهي هن سرد موسم تي ۽ پڇا ڪيون ته هن سرد موسم ۾ اسان جا ماڻهن سان ڪهڙا ڪهڙا مسئلا آهن. سيارو اچي ويو آهي انهي حوالي سان توهان ڇا چوڻ چاهيندا هي سرد موسم جي ڪري. سر سياري ۾ اسان ڏينهن ۾ وينجڻ ته ٺهيون پر اسان قسمتي مهيني ۾ وينجندا آهيون جيڪڏهن وينجڻ لاء به دل نه ٿي چوي ته پوء اڳٺ پسائي اکين کي هڻي ڇڏيندا آهيون بس اهو ئي اسان لاء الاهي آهي. سرد موسم ۽ هيڏو سيارو جيڪو هوا ٿڌي لڳي آهي ۽ سرد موسم ۾ هي توهان ڇا چوڻ چوندؤ سياري حوالي سان. سياري بابا صفا لاهه ڪڍي ڇڏيا آهن جيئن آيا آهن تيئن آئون ته ڀيان ويتو ئي ڪونهي آن باقي ڪيڏي ڪيڏي مهل پاڻي مان هٿ پسائي پوء مڙئي منهن کي هڻندو آهيان يا رلي پسائي پوء منهن اگهي ڇڏندو آهيان ڏاڍو سيء آهي تمام گهڻو سيء آهي.